چند چیزا را شاهد هستم. ما بچه شهر هستم، ما در این چیزا یگان شبهه نداریم. در یادتون باشه در نو برنامه‌های دیگرتون هم گفته یک ولاد یا گفتنی یک انسان در می گروپ همی پیشوای همی چاپلوسا هست، در یادتون باشه گفتگی هستیم کستمش ساز میکنه چی میکنه کنته بده کو به نام الله میگم. این همی در سفر هم اکای محمد اقبال به نام الله میگم اکای محمد اقبال چی جوانی که ای سال تولدشون 95 94 96 میره و میخواه ایده با پایان بچه ها را میدانی چه استفاده بردگی او پدلانه اون مو پدلانتی ولادی هم میگیش چیش میگی که کنته میگیش ای امو وقتا سال 2015 بود چند بود گل قطع میگه یک گلین وگه تمام پرچانای دشنبه میشناسه نه جوازش مو میگه که اینی فلانی کنته اینو فلانی کنته همکارش نگو امو را با همو تجربه نگو بگو که همو عمل قوم بگو برای که خوب نیست باش عمل قوم یا بعضش باور نمیکنن بعضش باور نمیکنن این چیز حقیقت های با نام خدا. برادر گرامی ما هیچ وقت تهمت نمیکنیم. ما وقتی میگیم آزاده، وقتی میگیم فلانیش، وقتی میگیم فتح سعید، وقتی میگیم رمضان رحیم زاده تری میکنه، وقتی میگیم اونو چینوم داره رئیس امانش خورشید ساوزی بده است، یگان کس ما تهمت نکردیم به خدا قسم. همه ای گپای ما با فکت هستند. من در نزد الله جواب میگم با هر یک گپی که میگم اگر اون تهمت یا دروغ باشد. ما 100 بار این مسئله را تحقیق میکنیم بعد از اون گپ میزنیم. ما برای همون که میگم شک دارم که امیر رحمان و ممتری نباشه. برای کاستومر شما آدمی که کاستوم رحمان و درست میکنه دیاتون باشه در توی امی آزاد در توی امی رستم یک مردک وقتی رقص رحمان و عرقای رحمان و تازه میکنه. یعنی که اگر همون پیدا کردن تو اینکه مردم گفتن انا میره شما گفتین انا میره تمام پرچانای دشنبه میشناسن. ما اگه دشنبه پروست همو جایی که منطقه که ما زندگی میکنم همو جرا نمیگم برای امنیت خودم و تمام بچه‌هایی که دشنبه در مکتبایی که میخونن کنیم دشنبه در چی مکتبی هست تمام اینا مکتبا را پرچانا را جزیر کرده. ما از بگم چخالی جزیر میکنه تاکتیکا ایرا ما از بگم حیران میشه که محمد برای هم بگم که کم ترک وقتم ما بسیار چیزا را دیدگیم بچه دشنبه ما بگم این دیستویتیل ما حالت ای را دیدگیم ده ما بگم که همه چی خیلی استفاده میبره بچه را در دشنبه پچنکو مکتب با مکتب جنگ میشن اگر شاید زنده باشین ده یا اما الان پچنکایی که جنگ میشون مکتب با مکتب الان پچنکو را زویسیمس میکنه فهمیدی که محمد اقبال میبره پچنکو را درونی عدل میبروره یعنی که ترا ما برووردگیم بعضش کورچشپی میشه بعضش مقصد جنگای بزیب میشه اما پچنو را یعنی ترما عدل میبروره زویسیمس شون میکنه فهمیدی او دیگر راه نداره پچنکو را میبره پچنکو و میرسن های همی یک چیه که عاقبت کردن عاقبتش همی ختم میکنن همی های دیگر راه نداره انمی آدمی که سرش تازه داره بخی نمی روسی که ولادیش میگیم همین را دقت بتیه همین باشه همون آدمی که کاستومری رحمان و فای عرق رحمان و فای تازه داره که انا همی های همون آدمی که برادر گپ میزنه انمی آدمی که دبری رحمان آهای اکای محمد اقبال بان اکای محمد اقبال دستو شدیدی چه خیلی قپیدگیه دستو مرده کمتری میقبی یا دستی عروسه نگه دسته بیچ خیلی قپیدگیه برای هیچ کس اهمیت نداد تو زیره نگه کنه دستوش چه خیلی مقبه ها دستو هر چه قپیده رامانتیکا دارم ویا انا که همینو با نجات دهنده سیاره و پیشوای ملتی ما بود است اعوذ بالله دستوران گچ خیلی مقبه همین دست یگون آدم دست یگون کس هم تا قپیده یگون مرده کردن ما قپیده دست زنه کمی قپی خواهی های معینه یعنی یک چیزی معینه که چیزی یعنی که مثلا مرد روزن یکی مرد دستوش قپیدن تایی یگون کس قید جان کنی خواهی قپیدش یگون مشتش میزنی دیگه مثلا یکی دستور قپیدن دنیا بود یک سی بوزی نیست مردم ما یک سور تحمد نکرده ایستیم اپا دستکور قپید یک سوره ای رحمانوف میگن برای ما نمیدونیم که رحمانوف مبتلای همه بیماری هست یا نیست
ما در پیش الله جواب میگیم، برام خاطر تهمت نمیکنیم چی کسا. انا با بعضی برادرها بشنویم شاید اکای محمد اقبال شاید که باشه اکی گپی ما شاید هم نه این چیز باشه ممکن. برای چی نه؟ نشنیدم. برای نمیدونم. نه من میدونم که شما نمیخواین تهمت کنین، خیلی که ایرا خداوند خودش که یک روز آشکار میکنه بخوای نخواهی. من اویه برای چی ماندم؟ بعضی آدمایی که در زندان هستن امیرا اویه میگن، اریستانسکی اورگاگانسکی دین میگن. ما امیرا برادرایی که در زندان هستن پریوادش کردگیم الله اوناس یدین میشه. فهمیدی که ما همه تمام حیات زندانیایی که مقصد اویه میگن ما همون بعضی چیزاشون شیاراشون گرفتگیم اسلامی کردگیم که بسوزنده. در همه دوران هم پاتسانکا را بسیاری باید فریب میکنن، برای اویه میبرن، عقیده های پوکشون میتن، پری باید جوانو را فریب میکنن. در سیزا بودیم و اکای محمد اقبال همون آدمایی که در سیزا کار میکنن دوبک نچالنیکی نمیوش و یا شماکه کن همی چی را دارن، نغمه قومی لوت دارن اکا. برای چی بگو؟ برای که آدما را می بردن درن اینه سویدانکا اخی سویدانکا میگوین چی هر سهار آدما را همون کامنتا که 20 نفر 30 نفرین پراگولکا میبرند جای مایده میدرورند، اونجا بالای سر بوی شمالت میزند، اقصد هوای تازه می نفس میکشی. میبردن و نام خدا که فرمانال میگم مادر شما را فلان کنم و نام الله میگم که محمد اقبال چی بچه یوشای چی مرده که کلون اما فرمانال میکنه با نام پدلانت سنگلیش میاید یک نه چلیکش میگن یا چلیکش نیسته زمنه چایلین که یا میخالی یا چمرده یا سیاهی گوز بالا یا خیلی بوز بالا خیلی پدلانت تایده بشناسه نشگه میاید داره میدروید داره همواره اونو دوبکه فرمانال میکنه میگه بگرده روبوتون سینی دیوال میگرده انا وقت تماشا میکنه عقیبای مردکو را انا ایش زور بوده که انا ایشی خیده که خیلی گفت قطعی زدیوت میکنه. فهمیدی که محمد اقبال این پدلانتا برای چی امروزی مشکلی برای سر مردم اومدگی این چیزا جوانو نمیفهمند. بخواهی که حکومت انا خیلی حکومت دعیوس باشه آدم از زویسی مثل کنی چی گنرال های چی تمامی مقامات های هستن میبرن میرسنشون که محمد اقبال و تا حیات زنده بدنشون خدمت میکنن در دولت. میگویم این گنرال ها را همش همتری کرده که برای که در خدمت رفتن اکای محمد اقبال چند بارشون فهمیدگیم ای بچه در درنی نمی شهر یک نچانی گایی گفتن که کدوم یک مقامدار دیگه شد پتسانای دشنبه را هر چیزی که نه چی میگنش ای دشنبه را ایشون میکنن که دیگر منطقه یا ماهای نیماهای چی یک کماندیروف بله کماندیروف که حتما یا پتسان قطیش میبره اکما یا پاتسان دا نام شنا میگیرم چرزیا برادر فهمیدگیم او را میشناسیم دا میگه بوار که تو همون سینی کدام ولایت رفتگی میگه در درنی ماشین زایباچ دو آی کدن میگه یا در تکا استپنین خالی منیک شدگی که بوار کنی نکنی بانانخر شدگی یا مایمونچوشم بانانخر یورا. خوب اینا مردم بو نگه که محمد اقبال تهمت میکنه. اگر تهمت کرده ایسا باشی اگر تهمت کرده ایسا باشی در نزد الله جواب میگوی و ما تو امروز هیچ کس تهمت نکردیم. اینا برادر چیزی هست از داخل زندان برآمده است، اینا گپ زده است، اینا چیزی هست که یعنی که حقیقت همیشه میبره. اکای محمد اقبال والله قسم میگم والله بالله تعالی این چیزا را شما را میدونین، تمام جوانو میدانن این چیزا را. چی من این چیزا بابا جا کنم؟ این چیزا با من دل خودم میبرورم. یه من فهمیده هستم برای اینکه بعضیش میبرن بعدی برنامه دیشنبه را بپرد او اکای محمد اقبال بخشش گفت همه برام او بچه که که نجا زنگ بزنن ای کلوب ای پنج ای اوی میکنن که تو اکای محمد اقبال بخدا زنگ زن بچه های شهر یا اینفارماتیوت میتن بخدا همی زندگی در نظرت شما میشه.
ва бечора ай ки омадаган чи дидаган ки бахшиш я хелиш барномаи худа гузарондаган ай ки ай хар яке меоя одам да мезгара хуед мекуна ба худоне бачакои қишлоқ ва конечно меоя чоплус мешаву ба меоя мақсад дини ислома санг мезана қаршо накуна ма ҳазор бародарои клубу бародарои дигар вилоятҳо дорем чи бадахшонш бошад чи дигар вилояташ ай масъала бародарои наҳзатӣ ки буд дар зиндон қатикун дар зиндон акай муҳаммад иқбол кира дидагиём ини як бародаре ки мақсад 200та ини чӣ меган адвокат дар дастиш буд ку бузургмеҳриёров адвокати наҳзатӣ ине миёра дидагием ни номошона ёдум бировардагим ини тамоми ҳамиёра ки дар ми ҷанги 2015 шидагай аксарият рӯбарӯ дидагем ака ба номи аллоҳ мегум прессое ки ёра мекардан ба номи аллоҳ мегум доғистониро овардаган доғистониро задагиан дар тоҷикистон гуфтагая ки хужи чем гуантанамо вали гав мезани ака ба худо мефаҳмам ҳозир ман як қиссат мекунам як анекдота дар дурини турма бигем хеле знаменития камтарага ки ами вақтум бите амира бугумут но прикольни не ки реальни жизнь да ака короче тамоми мақомотҳои дунё ҷамъ мешаванд бояд саривнавани шавад дар бар як лес ира тамоми ами одамое ки зиндонданд и темаро медонанда и мақсад як анекдота ами ҳукумати раҳмонов чӣ мекунад ишора мекунад тамоми мақомотҳои дунё меояд як дабар як леси хали ҷо мекунад бояд дар дурини лес харгӯша партоянд бояд кадом мақомоти ами давлатҳо якум будроя ҳаму харгӯша бигира бубурора ҳаму мақсад амниятиш зур аст ҳама медроянд хай харгӯша намеояд баъзеш медрояд 5 соат 6 соат то навбати тоҷикистон мешавад тира мезананд меган будроя меган медроянд 2 минут намезгарад овози тир мешавад хирса мегиранд мебуроранд хирс меган бача меган шумо девонаин чиен инҷа тамоми дунё омадагай и хирса шумо вардагин мега ака мега шумо моро напурсен ами хирса куча бупурсен дастоша ранги харгӯш мекунам мега харгӯш анди ака мақсад ча фаҳмиди охи бале воқеан ҳамаи кориш сохта ҳамаи кориш сохта лаънатира ҳамаи кориш сохта и анекдот дар чи ҳимоя мекунад ки мақсад ё хирса мезананд ё намуд пресс мекунанд мега ман харгӯшум фаҳмидам яъне ки ҳамаи кори раҳмонов сохта ва дурӯғай ва аз зулму фишору ситам ба чизҳое қодиранд ки яъне одамои бузургҷӯсара худшона ба монанди як заргӯш уре паст ба номи аллоҳ мегум акай муҳаммад иқбол ба номи аллоҳ мегум инами чизи бародарое ки дар ми ҷанги чи қапиданшон оварданашон ку мақсад ҳоҷи алимда ба номи аллоҳ як шовита як ба як дакунам тамоми ҳама ино воира як ба як да мешканам мепартоя бачакорани ки бародарое ки гурӯҳи ҳоҷи алим ай хеле бачакои хали бақуввату ба имону ҳамаш қуръонхону ҳамаш ба таълиму ба тарбияви хали здарови пацано будаганд қати ҳукумати раҳмонов фӯишондан як ба як ҳукумати раҳмонов похелак мекунанд бачаро бурдагиам ба худо китифша мебинин ами девона бизана чафа меша як ҳафта гузашт оварданаш ва худо намешиносиш бачара я намуд прессиш кардагиам як корош кардагиам ба худо мегум акай муҳаммад иқбол уҷада беҳадди баъди падаланату бераҳмӣ бад мекунам бачакора аки ё холи мекунанд ки нама худам зиндонда будам холи мекунанд ки ба и корошон ҷавонора метарсонанд ҷавоно саломат бошед бародари гиромӣ агар иншоаллоҳ ки дар тамос бо мо бо телефон бошед то баъзи маълумотҳои дигара тавассути телефон бигирем ва ягон бародарое ки маълумотҳои зиёд бештар доранд дар ин заминҳо ай бачаҳои душанбе акай муҳаммад иқбол нашод му валодия палодия ба худо ака кам буковуш ва худо бисёр чизо меёвӣ умедори ба худо мегоди ман вақте кофтум ку ҳамтария намаш дига изо каштум ба худо
نه اکای محمد یکش اقبال زنش زنگ زد، یا تقنطری اینمی رو نمیدون که زنش زنگ زد گفت یکا گفت ما برنامه تو را تماشا میکنم برنامه تو را تماشا میکنم چیزش میگوی هموتریه چیزش میگوی هموتریه 5 فرزند دارم چیکار کنم دیگه ما ای بچه‌ام میگه ایزو میکشم دیگه ای گفتم مخی انگا این پرابلم همون نیست اوخی میگه این مردکی بد نیست ای گفتم انگا مردکی بد نیست هموتری عادتک داره میگه ها این عادتکش همو یعنی که خیلی از سال شدن تری عادتک داره چیکار کنیم نه نام اکای شبگون محمد من نمیخوام که یگون انسان وقتی رنگ انسان رو زنگ میزنه میگه که اکای محمد اقبال ولی خیلی بفهمم اکای من نمیفهممش نه که اینو اکای میخیزن با تهمت میکنن میخیزن با یک گپای میزنن که استغفرالله ایزون و کرده شر مکرده خودشون مبتلای همه بیماران و میخیزن ما را تهمت کرده سر دیگه مردم رو تهمت میکنن اکای محمد اقبال ما برای چی سخنا را گفته سم که همین جوانا احتیاط شوین این قوم احتیاط شوین بسیار جوانا را از ما خیلی بگمود ممکن که ای شمارش اکاکو ای مثال 92 93 و 94 95 تا این روز شه شمارش اکا ممکن 1000 زیاد باشه جوانا را خیلی استفاده بودگم تازه پرستاوید نکنه که آینده جوانا چی میشود. بله سلامت باشه برادر گرامی بخشش زیاد که بیش از 12 دقیقه خدا نگهبانتان باشه خدا ما در شما شبهه نداریم شما ایره آگاه باشین ما شبهه نداریم انشاءالله برای همین جوانا را گفتنی هستم که ای جوانا ای برادرایی که همین مسکو آمدگی ما خودمون در مسکو موزی اکای محمد بابا بخوای عینی حیات مسکو نقلت کنه نه دیتا نکنین در مسکو روز به روز این هفته سای برای مهاجرا خود ندادستیان میفهمم انشاءالله که همه میفهمه حقیقت دیر یا نزدیک آشکار میشوه الله جوانا بیدار شوه نه بیدار ننگ ناموس در سنگ بزنین ما اگر انقلاب کنیم 2 سال عذاب کشیم چین 5 سال ما تمام اقتصادی دنیاوی میبرویم. بله بارک الله فیک برادر سلامت باشی الله حفظت کنه.